مظلوم شہزادہ ہے، محروم شہزادہ ہے جی، اس واسطے سہرا پوایا، ہو سڳدے لوگ سہراں دا حیا چا کرن جی، او میں صدقے تھی پوواں۔ اور اے ہݨ ساݙے کچھی دے پراݨے ذاکر ہک لفظ پڑھدے ہن۔ حسین پچھا قاسم دی ماں، ٻچہ دنیا تے آوے تاں ماں دی خواہش ہوندی ہے، میں کوں سہرے پویساں۔ ٻچہ تھوڑا جیہا وݙا تھیوے، اوندی شادی دا جوڑا بݨا رکھدی ہے۔ قاسم جو بنرا بݨدا پئے، کوئی جوڑا بݨائے؟ تڑپ کے آہدی ہے، میکوں ݙکھاں کیڑھا وقت ݙتا ہے؟ جیڑھا وقت ہئی، او تاں میݙا روندیں گزر ڳیا، یا حسن دے جنازے چوں تیر چھکیندیں گزر ڳیا۔ جو خیمہ چوں کرلاٹ آئے، حسین آ پچھے، عالیہ بھیݨ، اتنے رووݨ دی آواز کیوں برآمد ہوئی ہے، بلند ہوئی ہے؟ فرمایا، شادی اچ بنری کوں مہندی لائی ویندی ہے، قاسم دی بنری مہندی نہیں لاوݨ ݙیندی۔ ہائے، ہائے، ہائے۔ تے اے وی سوچ رہے ہیں جو پاݨی بند اے، مہندی بݨیسوں کیویں، لوسوں کیویں؟ بی بی فرمایا، اے ݙوہیں مشکلاں میں حل کر ݙیندی ہاں۔ کروی خشک مہندی دا تھال بی بی اپݨے سامݨے چا رکھا تے اپݨیاں اکھیں نوں حسین فرمایا، فرات دا پاݨی بند اے۔ ماشاء اللہ، ماشاء اللہ۔ ماتم تہاݙے مذہب وچ وݙی عبادت ہے۔ سینے تے ہتھ مار، آکھ، ہائے بنرا، ہائے بنرا، ہائے گو۔ ہنجوں اکھیں، میکوں ہنجوں ݙیو، میں یتیم دی مہندی لووݨی ہے۔ اکھیں وس پئیاں، شہزادے دی مہندی بݨی۔ اے زبان حال اچ کھڑا پڑھدا ہوں، میں صدقے تھی پوواں۔ حسین فرمایا، مہندی تاں میں تہاکوں لو ݙتی ہے۔ ہݨ مستورات آہدن، اے دلہن کوں لاوے کون، بنری کوں لاوے کون؟ حسین فرمایا، میݙی دھی کیوں نہیں مہندی لاوݨ ݙیندی؟ رو کے آہدی ہے، پھپھی اماں، مہندی ہوندی ہے سہاڳ دی۔ ہائے، ہائے، کوئی نہیں پئے سݨدے ٻیٹھے۔ مہندی ہوندی ہے آبادی واسطے سہاڳ دی۔ کہیں بیوہ ہووݨ دی میندی وی لائی ہے؟ دھی دا سر چم کے آہدی ہے، سہاڳ دی سمجھ کے نہ لوا، توڑے سوڳ دی سمجھ کے لا چا، میں صدقے تھی پوواں۔ قاسم میدان اچ تشریف گھن آئے۔ ݙو جنگاں کیتیاں شہزادے امیر قاسم۔ ہک جنگ اچ ازرق کوں مارا، اوندے چار یا ست پتر فی النار کیتے۔ دشمن میدان چھوڑ ݙتا۔ صاحب ریاض القدس نے لکھے، چار ایسے جوان ہن جنہاں نال شامی جنگ نہن کر سکدے۔ انہاں لعیناں پرے کھڑ کے انہاں تے پتھراں دی بارش وسائی، تیراں دی مینہ وسائی ہے۔ ہک حسین، ݙوجھے جناب حر، تریجھے عابس شاکری، چوتھا حسن دا یتیم۔ میں قربان ہو ونڄاں، جنگ ودا کردا ہے۔ ماشاءاللہ۔ کہیں ویلے تیراں توں بچدا ہے، کہیں ویلے پتھراں توں بچدا ہے۔ تاریخ آہدی ہے، شہزادہ قاسم سہرا خیمہ چ پائے، ݙٹھا ہوسی کتھائیں کوئی دلہا دلہا بݨدا ہے، سہرا پیندے۔ جتنے کانڈھی آئے ہوئے ہوندن، ہر کوئی اپݨے تقاضے مطابق رسماں روایتاں ادا کردا ہے۔ کجھ کانڈھی ہوندن جیڑھے دلہا تے پھل وسیندن، کجھ ہوندن جیڑھے سہرا پیندن تے ہار پیندن۔ او جوانو، شہزادہ قاسم جو بنرا بݨ کے آئے، 9 لکھ پھل وساوݨ دی کوشش کیتی۔ الامان، الامان، الامان۔ پھل کوئی ایہو جہے آئن، پورا بدن زخمی ہو ڳئے۔ جیڑھے لے انہاں دیاں جھولیاں خالی ہوئیاں، ہک لعین جیندا نام ہے سعد ازدی، اے لعین قریب آ ڳیا، آہدے قاسم توں بنرا ہیں، میں تیکوں سہرا پوینداں۔ او مکھاݨیو، ماتم دارو، مہندی تے آوݨ والو، قیامت دا منظر ہئی، اس اڳاں ودھ کے ہک سہرا پوائے۔ سہرا اتنا وزنی ہئی، حسن دے یتیم توں زین چھٹ ڳئی ہے۔ ݙوہیں ٻاہیں ودھا کے خیمہ دو منہ کر کے آہدے، یتیم نواز، یتیم سمجھ کے۔ ماشاءاللہ۔ تے ہݨ کول یتیم دے آ ونڄ، ہے وی واسطہ اکبر اصغر دا، میکوں آ کے ڳل نال لاون۔ حسین آہدن، قاسم، ہر کوئی آپ لہندا رہے، توں میکوں بار بار کیوں سݙیندیں؟ حسن دا یتیم رو کے آہدے، میݙی مجبوری ہے، میݙے پھس ڳئے پئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 7 محرم ہے، جیویں رووݨ دا ارادہ کر کے آئے ہو ٻیٹھے صفحے۔ او میݙے پھس ڳئے پیر، میݙے پھس ڳئے پیر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ صدقے تھی پوواں، میں قربان ہو ونڄاں۔ پتہ نہیں آسمان ڈھٹھا کیوں نہ، زمین ختم کیوں نہ تھی۔ یقین کرائے، گھوڑے دی زین توں گھن کے زمین دے آناں تک 35 سہرے شہزادے قاسم کوں شامیاں ایہو جئے پوائن جو کربلا دی زمین کوں ماء دی جھولی سمجھ کے قاسم سم پیا۔ تاریخ آہدی ہے، پوری زندگی اچ حسین اتنا تیز کدی نہیں دوڑیا جیویں قاسم دی ہکل تے آئے۔ پچھو ثقلین، اتنا تیز حسین کیوں آئے؟ ادھ اچ حسین پہنچا، حسین ہک منظر ݙٹھے، ہک شامی تلوار نال قاسم دا سر پیا کٹیندا۔ حسین کوں سارے ݙکھ بھل ڳئے، آہدن، حیا کر، بے وارث نہ سمجھیں، میں آ ڳیاں۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ تیں کے سمجھے یتیم ہاں، میں آ ڳیاں۔ امام حسین انتہائی جوش اچ آئن، شامیاں تے حملہ کیتا نے۔ میں آہداں آسمان ڈھہہ پیا ہووے ہا، زمین ختم ہو ڳئی ہووے۔ جناب حملہ کیتا ہے، فوجاں جان بچاوݨ واسطے قاسم توں ہٹ کے بھڄین۔ او جوانو، ایہو جئیاں بھڄین جو دھوڑ بلند ہوئی ہے۔ حسین سڄے کھٻے ݙیہدے، کوئی شے نظر نہیں آندی۔ غریب انتظار اچ کھڑے جو دھوڑ ٻہے تاں میں قاسم کول ونڄاں۔ او جوانو، جݙاں دھوڑ ٻیٹھی ہے، حسین کہیں ویلے سڄے ݙیہدے، کہیں ویلے کھٻے۔ آہدے، قاسم جواب ݙے، کتھاں دیرے لائے نئیں؟ کہیں ویلے کہیں ٹکڑے چوں آواز آندی ہے، چاچا میݙا سلام۔ کہیں ویلے کہیں ٹکڑے، سینے تے ہتھ مار آکھ، ہائے قاسم، ہائے قاسم۔ میں انتظار نہیں کروایا جو مصائب زیادہ پڑھنا چاہندے۔ ہائے قاسم، ہائے چاچا، ہائے چاچا، میں قاسم ہاں۔ او جوانو، حسین ݙٹھے گھوڑے بھڄ ڳئے، لاش تقسیم ہے۔ حسین عبا وچھائی ہے، ہک ٹکڑا چا کے جمع کریندے۔ غریب آہدے، میں سوچا ہے ٹکڑے ٻہوں ہن، ہکلا کیویں چݨساں؟ اچانک ہک نقاب والی ہستی ظاہر تھئی ہے۔ آہدن، حسین اجازت ݙے، تیݙے نال میں قاسم دے ٹکڑے کٹھے کراواں۔ حسین آہدن، میں ݙیہدا ریہاں، کوئی ایݙا پیار ہس میݙے قاسم نال۔ ہک ٹکڑا چیندا ہا، پہلے چمدا ہا، وت اکھیں تے لیندا ہا، وت میݙی چادر تے آ رکھدا ہا۔ حسین آہدن، میں ایندی محبت ݙیکھ کے پچھے، کوݨ ہے؟ ہکل آئی ہے، پہچاݨ، میں حسن ہاں۔ میں پچھݨ آیا میݙے یتیم تیرے۔ ماتم کر نہ یار، سینے تے ہتھ مار، آکھ ہائے حسین۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ آؤ ݙیوا، ݙیوا۔ میں آکھے تہاکوں انتظار ہوسی۔ ہک حصہ مصائب دا میں پورا کیتا ہے۔ ماشاءاللہ۔ اے ݙیکھو ہاں، کیڑھا تبرک ہے۔ اے قاسم دی پڳ ہے، جیڑھی چاچے ٻنھائی ہے۔ صدقے تھیواں، صدقے تھیواں۔ اے سرخ کیوں ہے ادھی؟ اے شامیاں سرخ کیتی ہے۔ ہݨ آپ ݙسو، جیندے پتر دے سہرے پئے پڑھیندے ہوون، ماء موجود ہوندی ہے پردے یا کوئی نہیں ہوندی؟ قاسم دی ماء مکاݨ ݙسیندی ہے، پردے چ موجود ہے۔ اے قاسم دے سہرے ہن، جیڑھے 9 لکھ بے دردی نال تروڑ ݙتے ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے جوانیاں، اے قاسم دا ڳن ہے۔ ماتم تہاݙے مذہب وچ وݙی عبادت ہے۔ کیوں سیاݨا پیارا کریندا ٻیٹھیں؟ اے اسباب ہن، رووݨ دے اسباب ہن، تاکہ واقعات زندہ رہن۔ جی۔ ہا، ہا، ہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہاں، میں پڑھدا پیاں سارے۔ اے وی ڳن ہے شہزادے دا۔ اکثر خانداناں شادیاں دے مسائل ہوندے رشتیاں دے۔ مہندی دی منت منو چا، مسئلے سارے حل تھی ویسن۔ او میں صدقے تھی پواں، میں صدقے تھی پواں۔ انہاں کوں سنبھالو نا، میں اڳلا حصہ مصائب دا بیان کراں۔ بسم اللہ کراں۔ میں صدقے تھی پواں۔ اے بڑا اوکھا حصہ ہے ثاقب، کیونکہ تھوڑے ݙینہہ رہ ڳئے حسین دے۔ میں ارادتاً رک رک کے پڑھدا کھڑاں جو مسلسل تھک نہ ونڄو۔ 24 گھنٹے تساں عزاداری اچ رہندے ہو، میں صدقے تھی پواں۔ حسین ڳٹھڑی بݨائی ہے، ہاں نال لائی ہے، او میں صدقے تھی پواں۔ واسطہ وی اے لفظ سمجھائے، ہاں نال لائی ہے۔ خیماں دے در تے آئن، جتنے بنو ہاشم چا گھن آندے آئن حسین، لاشاں خیماں دے اندر گھن آندے۔ اصحاب دیاں ٻاہروں رکھدے ہن، جیکوں گنجے شہدا سݙن۔ پہلا قاسم ہے، جیندی ڳنڈھڑی حسین خیماں دے ٻاہروں رکھی۔ خالی اندر آئن، جیویں جو قاسم دی ماں ݙیہدی ٻیٹھی ہے، حسین دے استقبال اچ اٹھی ہے۔ ہتھ چا ٻدھے، آہدی ہے، حسین، میں تیݙی بیوہ بھرڄائی معافی منگدی ہاں۔ حسین فرمیندن، کیہڑی شے دی؟ بی بی آہدی ہے، میݙے ٻچڑے وفا نہیں کیتی۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، اللہ مان۔ صدقے، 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 صدقے۔ بھرڄائی اماں کیویں؟ بی بی آہدی ہے، جیویں میں قاسم کوں ٹورے میدان، ایویں کہیں مستور پتر بھرا کوں نہ ٹوروس۔ بھرڄائی کیویں ٹورئی؟ بی بی آہدی ہے، جݙاں قاسم ونڄݨ لڳا ہے، میں پتر کوں وکھرے خیمہ اچ گھن، میں سر توں چادر لہائی ہے، میں آکھے، قاسم میݙے والاں دا رنگ ݙس۔ قاسم آہدے، اماں چٹا۔ میں آکھے، سڄا ہتھ چا، میݙے سر تے رکھ، میکوں قسم چا ݙے جو حسین نال بے وفائی نہ کریسیں۔ میݙے سر تے ہتھ رکھ کے قسم چا کے وعدہ کر ڳیا۔ تلواراں دی جنگ آئی، تسا ہائی، میں معافی منگدی ہاں، میݙے ٻچڑے وفا نہیں کیتی۔ حسین آہدن، بھرڄائی، جیویں تیݙے پتر وفا کیتی ہے، ایویں کہیں نہیں کیتی۔ تڑپ کے آہدی ہے، وفا کرے ہا، لاش خیمے گھن آویں ہا، وفا نس کیتی تاں کوئی نہیں چا گھن آیا۔ حسین آہدن، وفا کیتی اس، مگر حالت ایہو جئی ہے جو توں برداشت نہ کر سڳدیں۔ او مکاݨی، او بی بی آہدی ہے، وعدہ ہویا، جیڑھی حالت اچ گھن آ برداشت کریساں۔ حسین دوبارہ ٻاہر آئے، ڳنڈھڑی ہاں نال لائی ہے۔ بی بی سمجھے جو وت حسین نہیں چائی آندا۔ رو کے آہدی ہے، میں جو آکھے گھن آ، میں برداشت کریساں۔ غریب بھرڄائی دے سامݨے ڳنڈھڑی چا رکھی ہے، رو کے آہدن، برداشت کر، جتنا ملے میں اوہو جتنا ڳول گھدا۔ او بھرڄائی اماں، میݙے پہنچݨ توں پہلے گھوڑے بھڄ ڳئے ہن، مشرق دے مغرب بھڄ ڳئے ہن۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ تیݙے پتر وݙی وفا کیتی ہے۔ واسطہ وے ایہو لفظ سمجھائے۔ اڳلے سال اوہو روسی تے ہوسی سݨسی جیڑھا ہوسی۔ قیامت دا منظر ہے۔ بی بی ݙو زانو پتر دی ڳنڈھڑی تے ٻیٹھی ہے۔ کمبدے ہوئے ہتھاں نال ڳنڈھ کھولی ہے۔ ہک ٹکڑا چیندی ہے، اکھیں نال لیندی ہے، چم کے ݙوجھے پاسوں چا رکھدی ہے۔ ٻیا ٹکڑا چیندی ہے، چمدی ہے، اکھیں نال لا کے ݙوجھے پاسے چا رکھدی ہے۔ شہزادے امیر قاسم دی وݙی پھپھی عون محمد دی امڑی بھرڄائی دے کول آئی ہے۔ رو کے آہدی ہے، بھرڄائی، کیڑھی شے ٻیٹھی ڳلیندی ہیں؟ رو کے آہدی ہے، ٻیٹھی برگ ڳلیندی ہاں۔ چہرے دے منہ پتر دا چمدی ہامی، میکوں کوں نئیں لبھدا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ او میکوں نئیں لبھدا ہتھ ڳانے والا، توڑے ݙٹھے ہم بر ڳئے۔ تمام ہے۔ لمبا مصائب پڑھم، تھک پئے ہوسو، میں صدقے تھی پوواں۔ جݙاں بی بی the ویݨ بلند ہوئے، میں قربان ہو ونڄاں۔ ہر مستور توں خیمہ چھٹ ڳئے۔ ایویں آئیاں نے جیویں جھک دو پاݨی آندے۔ کہیں بی بی the ویݨ آئے برباد مدینہ، کہیں دا ویݨ آئے ہائے کربلا۔ ساریاں دے ویݨ بلند ہوئے۔ حسین بھیݨ دو ݙٹھے۔ عالیہ بھیݨ۔ جی حسین۔ لفظ رووݨ دے ݙا دا ہی۔ جی حسین۔ فرمیندن، جوان مرے، زیادہ حق کیندا ہوندے رووݨ دا؟ بی بی آہدی ہے، جیڑھا جتنا رووے کوئی پابندی نہیں، مگر پہلا حق ماں دا ہوندا ہے۔ ݙوجھا کیندا ہوندا ہے؟ فرمیندن، بھیݨ دا ہوندا ہے۔ حسین آہدن، اڳلی ڳل ݙس، جے کوئی تازہ دلہا مرے۔ شاباش، شاباش، صدقے، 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 صدقے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کوئی تازہ بنرا، کیندا حق ہوندے؟ بی بی آہدی ہے، ماں دا ہی حق ہوندے، بھیݨیں دا حق ہوندے۔ حسین آہدن، حق تاں ہوندے رووݨ دا، مگر میں پچھداں جو پہلا حق کیندا ہوندے؟ سئیں رو کے آہدے، پہلا حق بنری دا ہوندے، دلہن دا ہوندے۔ غریب آہدے، ساریاں دے ویݨ ہن، اڄاں میݙی بیوہ دھی نہیں آئی۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ اڄاں میݙی بیوہ دھی نہیں آئی، بنری نہیں آئی۔ نہیں، وکھرے خیمے اچ روندی ٻیٹھی ہے، گھنڈ اچ روندی ٻیٹھی۔ فرمیندن، ونڄو، میݙی بیوہ دھی لازے دی پرنی کوں گھن آؤ۔ دھیاں حسین دیاں، بھیݨاں حسین دیاں، قاسم دی بنری دے خیمہ چ آئے۔ کہیں ویلے کہیں دیوار نال متھا، کہیں ویلے کہیں دیوار نال متھا۔ رو کے آہدین، بنری آمدن خیر دی ہووی، سہاڳ لٹا ڳئی۔ سہاڳ لٹا ڳئی۔ بی بی آہدی ہے، بابا سݙیندئی، قاسم دی دلہن بنری آئی ہے۔ ساریاں مستوراں دو ݙٹھا، قاسم دے پیراں آلے پاسوں آ ڳئی ہے۔ رو کے آہدی ہے، قاسم، میں معافی منگدی ہاں، میں تیݙی خدمت نہ کر سڳی۔ ہݨ بی بی اتھاں ݙٹھا جتھاں بابا روندا کھڑا ہے، آہدی ہے، ہٹ ونڄو۔ وت پھپھیاں دو ݙیکھ کے آہدی ہے، کنڈ چا کرو۔ سئیݨیں آہدن، کے کرݨا چاہندے ہو؟ بی بی آہدی ہے، میں اپݨی حسرت پوری کرݨا چاہندی ہاں۔ ہݨ مرو تے بھاویں جیوو، تہاݙا اپݨا نصیب لکا نہ سڳدا۔ پہلے قاسم دی بنری، قاسم دے ٹکڑاں تے اپݨے ہتھاں دے زیور تروڑے۔ زیور تروڑݨ دے بعد قاسم دا خون چا کے والاں چ روایا۔ تاں آہدا پیاں ڳانے بنھدے۔ آؤ گھن آؤ ہݨ تابوت میں جو، او ڳانے بنھدے، ہائے او سہرے پیندے، شالا مرن نہ پتر کہیں دے، ہوندا اوکھا جیوݨ اوں پیو ماء دا، جیندے پتر مرن پرنی دے، ہر کہیں دی لنگھ نبھ ویندی اے۔ ماتم حسین، ماتم حسین۔